پیسریگیں مزن وزیر ءُ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گوشتگ، گوستگیں حکومت ءَ تبدیلی ءِ جاہ ءَ گران نیادی ءُ تباہی آورتگ۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءُ سر وزیر پنجاب مریم نواز ءَ چہ پنجاب اسمبلی ءِ باسکاں گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ چہ ساہیوال، کانیوال، ملتان، لودھرا ءُ بہاول نگر ڈویژن ءَ گوں سیادی داروکیں باسک ہوار بوتگ اَنت۔ نواز شریف ءِ گوشگ اِنت، بدبہتی ءَ چہ ملک دیمروی کنگ ءَ دارگ بوتگ، سیاست بد کنگ بوتگ، معیشت ءُ اقتدار تباہ کتگ، جمہوریت ءِ پشت ءَ کنجر جتگ۔ آئی ءَ گوشتگ، پاکستان ڈیفالٹ بوگ ءَ چہ رکتگ ءُ شہباز شریف ءِ محنتاں چہ معاشی استحکام دوبر اتکگ، تسلسل ءَ چہ معاشی دیمروی یقینی بوتگ۔ I am F ءِ بابت ءَ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، ما I am F ءَ را خدا حافظ گوشتگ۔ مئے بیانیہ ملک ءِ دیمروی ءُ مہلوک ءَ را گران نیادی ءَ چہ کشگ ءُ وش حال جوڑ کنگ ئیگ اِنت۔ آئی ءَ اے ہم گوشتگ، مزن وزیر شہباز شریف ءَ پاکستان ءِ معاشی استحکام ءِ واستہ شہباز شریف ءَ تیزی ءَ گوں کار کتگ۔ شہباز شریف ءَ وتی ذاتی کوشستاں چہ I am F ءِ پروگرام بحال کتگ، ملک ءَ را ڈیفالٹ ءَ چہ بچینتگ۔ مریم نواز ءَ نواز شریف ءَ شہباز شریف ءَ منی حکومت ءِ وھد واتر تازہ کتگ۔ وش نیوز، لاہور۔